بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ جیسا کہ تساں کی پتہ، اساں تساں تک خوبصورت علاقے نیاں ویڈیو کنی تے پیش ہونے رہنے آں۔ اج اساں موجود ہیں اس وقت ایک نہایت ہی خوبصورت علاقہ، اس نے اندر، اس ایریے نے اگے تے ویڈیو نہیں سی اساں کوئی بنائی ہے، بہرحال اساں کی خصوصی جیڑی ریکویسٹ ہوسی اگے چلی تساں او وی دساں۔ اساں اج موجود ہاں اس وقت باوا فتح محمد۔ کافی سارے بندے اس ایریا نال جیڑے تعلق رکھنے آلے او جاننے ہوسن۔ ایریا وی تساں کی دسی چھوڑنے آں کہ اج اساں موجود ہاں ڈڈیال نا ایک علاقہ سالیہ نے مقام پر بن سائیں نے نزدیک جیڑا ایریا ہے، اج اتھے موجود ہاں۔ باوا فتح محمد انہاں نے، اج جیڑی ہے اس رہائش گاہ پر موجود ہاں۔ چلی تے تساں کی اگے انہاں نا مکان وغیرہ وی دساں، کیونکہ انہاں دو چوارے بنائے ہوئے، جس طرح میں پچھلی ویڈیو اپلوڈ کیتی سی، کافی سارے بھیناں بھراواں پسند وی کیتی ہے۔ اج تساں کی اتھے وی انہاں کافی پرانے دو چوارے موجود ہے، ایک جیڑا 1991 نا آیا تے ایک اے تقریباً 70 سال پرانا۔ 70 سال پرانا چوارا وی اتھے موجود ہے، او وی دساں۔ اور اس تو بعد اساں کی ریکویسٹ کیتی سی، اساں نے بہت ہی اچھے انکل ہے، محمد اکرم صاحب، لندن سوں انہاں نا تعلق ہے۔ انہاں نے آخیا سا کہ اس علاقے کی کور کرو، اور انہاں نے خصوصی ریکویسٹ پر اساں اج انہاں نے علاقے وچ آئے ہاں۔ ماشاءاللہ اتنا پیارا خوبصورت علاقہ ہے جس نی اساں ڈرون کوریج وی کرساں۔ اس تو پہلے تساں کی انہاں نا اے گھر وی دسنے آں۔ اے بیک سائیڈ پر جیڑا تساں مکان تکی رہے ہو، اے انہاں نا۔ کچھ ڈرون شاٹ جیڑے اگے چلی تساں او وی دساں۔ سب سوں پہلے تساں اے وی نال دسنے چلنے کہ اج اساں نال موجود ہے رستم صاحب اور محمد رشید صاحب۔ اساں انہاں نا وی شکریہ ادا کرنے آں کہ انہاں اساں کی ٹائم دتا اور اس علاقے نی کوریج واسطے اپنا پورا پورا ٹائم دئی تے ماشاءاللہ اتنی خوبصورت ویڈیو تیار ہوئی ہے۔ ویڈیو کی لاسٹ تک تساں ضرور تکے۔ اور ہن تساں اس کچھ مکان نے جیڑا بیک سائیڈ پر نظر اچھنا پیا مکان اتنا پیارا، اس نے ڈرون شاٹ تساں تکو، اس تو بعد پھر تساں کی اگے چلی تے اس چوارے نے بارے وی دساں کہ ایک 70 سالہ پرانا چوارا آ اور ایک تقریباً 30، 31 سال پرانا آ۔ نال کنڈیاں دے، نال کنڈیاں دے بھریاں نے راہواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ نال کنڈیاں دے بھریاں نے راہواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ سچ آکھدیاں، سچ آکھدیاں بھیناں تے ماواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ چپ رہندے ہر ویلے اتھے کوٹھیاں دے بوہے۔ چپ رہندے ہر ویلے اتھے کوٹھیاں دے بوہے۔ انہاں اے سیاں توں ٹھنڈی میرے ملخ دی لو اے۔ او ساڈی دھپاں کولوں، ساڈی دھپاں کولوں تتیاں اے چھاواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ ہاں جی دوستو، تساں ماشاءاللہ اے پیارے خوبصورت شاٹ اس مکان نے، اس کوٹھی نے تکے۔ ہن اساں تساں کی گل کیتی سی نا کہ ویڈیو نے اندر ایک 70 سالہ پرانا چوارا وی دساں اور ایک تقریباً 30، 31 سال پرانا چوارا وی دساں۔ اساں نال موجود ہے رستم صاحب، انہاں کولوں پچھنے آں کہ جیڑا اساں نے بیک سائیڈ پر چوارا نظر اچھنا ہے، اے تقریباً کتنے سال پہلے بنتا ہے اور کیڑے سن وچ بنتا اور اے کس بنایا ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ اے جناب، اے جیڑا چوبارا ہے، اے ماڑے دادا صاحب نا، جی۔ چوڑ محمد انہاں نا ناں آیا۔ ماشاءاللہ۔ تے اے انہاں تعمیر کیتا سی تقریباً 1955 وچ۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے اے جیڑا چوبارا دوسرا جیڑا آ، ٹھیک ہے۔ اے تقریباً 1991 وچ ہویا۔ ٹھیک ہے۔ تے اس نے نال اساں تکنے آں کہ آس پاس وی چوارے موجود ہے۔ جی جی، اے جیڑے نال ہے، اے ساڑے رشتہ دار ہن۔ ٹھیک ہے۔ چوہدری قیوم صاحب نا گھر ہے، تے اے انہاں نا وی چوبارا تقریباً ایہہ ہی۔ ٹھیک ہے۔ اے جیڑی ڈیٹ دسی ہے تساں کی، جی جی۔ اسے ڈیٹ اپر ایہہ بنیا۔ 70 سال پرانے۔ ہاں، 70 ایک سال پرانے نے، تے دو چوبارے نال ہن۔ حاجی حکمداد صاحب بڑے پرانی ہستی نے، بڑے پرانے بندے نے۔ او فوت ہوئی چکے نے، اس لے قتل ہوئی گئے سن۔ اتھے کوئی بہت بڑی لڑائی ہوئی سی۔ اچھا۔ تے اے انہاں نے چوبارے نے ماشاءاللہ، اے وی سارے چوبارے جیڑے نے کٹھے ہی۔ ٹھیک ہے۔ تے کافی پرانے چوبارے نے اتھے، چار پنج ہی چوبارے نے اتھے۔ اچھا۔ جی جی۔ ماشاءاللہ جی، اور اگر انہاں نے والد صاحب نی گل کیتی جائے، محمد فتح محمد صاحب، جو کہ اس ایریا نا، ایک ایریا وچ انہاں نا ناں سا، بلکہ ایریا چ کیا، اس پوری اندرال نے اندر انہاں نا ایک ناں سا، اور لوگ بڑے بڑے دور تک اگر کوئی گل ہونی سی تے انہاں کی بلانے سن فیصلیاں واسطے۔ اگر تکیا جائے تے او پہلے پہلے دور وچ پنچایت ہونی سی، اس نے چار پنج بندے ہونے سے، ملی تے کوئی فیصلہ کرنے ہونے سے، اس طرح اس نے سربراہ آخی سکنے آں کہ ہونے سن۔ تے ماشاءاللہ انہاں نے خوبصورت، اس وقت تساں تکی سکنے ہو ویڈیو وچ نظر اچھنا پیا پرانا چوارا، اور اگے تساں کی چلی تے دسنے آں کہ جتھے دوا چوارا تیار کیتا نے، اس نا کہ اس نی ڈیٹ وی لکھی ہوئی، اپر باقاعدہ ناں وی لکھیا ہوا۔ تکی سکنے ہو اپر تساں نظر اچھنا ہوسی جیڑا اے چوارا ہے، اس نی تاریخ لکھی ہوئی ہے 1991۔ منزل جیڑی ہے او بنتی ہے 19 تاریخ دوسرے مہینے نی 1991 وچ۔ ناں وی اپر چوہدری فتح محمد ڈھوک سالیہ۔ اور اگے تساں نیچے جیڑا ناں لکھیا محمد اکرم صاحب اینڈ محمد عارف، جو کہ دوئے بھائی ہن۔ اور جیسا کہ ویڈیو تساں میں دسیا وی سا کہ جنہاں ریکویسٹ کیتی ہے محمد اکرم صاحب، انہاں نا اے مکان ہے۔ فیر اگے اس تو بعد تساں کی علاقہ اس نے پورے شاٹ دساں، اس تو بعد قبرستان آ، اگے اساں چلساں۔ نال نال ویڈیو کی تساں لاسٹ تک ضرور تکے۔ ہاں جی دوستو، تساں کچھ شاٹ تکے، ہن اساں آئی گئے آں، چھت اپر آئے آں، تے یقین کرسو کہ اتھوں دور دور تک بڑے انتہائی خوبصورت نظارے نظر اچھنے پے۔ فیضان بھائی، اگر تساں دسی سکو، اتھوں تساں او پاری سائیڈ پر ڈڈیال ویو پوائنٹ ماشاءاللہ بڑا خوبصورت نظر اچھنا پیا، پورا ڈڈیال اتھوں نظر اچھنی پیا۔ اساں جس جا پر موجود آں، اے تے سالیہ نا گراں آ، اس نے بیک سائیڈ پر جیڑا نال چھپرا نا گراں آ، اور اس تو پچھے جیڑا تساں کی نظر اچھنا پیا پہاڑ، او موڑا کنیال نا آ۔ اور اس سائیڈ پر اگے جیڑے علاقے جس نے چ بن سائیں اور مزید علاقے وی اگے۔ اور اساں اس جگہ اپروں اس پورے علاقے نی ماشاءاللہ اتنی خوبصورت کوریج کیتی ہے ڈرون نال، اور ماشاءاللہ بڑی پیاری ویڈیو بنتی ہے۔ اور خاص کری تے اتھے جیڑی ویڈیو نے اندر مکی زبردست چیز لگی ہے، او جیڑیاں باڑیاں نے وچ کنکاں آئیاں، سبزہ، یقین کرو انتہائی خوبصورت۔ اگے ویڈیو چلی تے تساں کی او وی نظر اچھسی۔ تساں کی اس علاقے نے جیڑے نا ہن مزید اساں پورے اس علاقے کی جس کی کور کیتا آ، تساں ویڈیو نے اندر تکی کنسو۔ اور اساں اس تو بعد اگے قبرستان پر وی جلساں، ماشاءاللہ او وی قبرستان بڑا خوبصورت ہے۔ فیر اس تو بعد اگے ڈیرہ وی ہے، اس نے پر وی جلساں، تے تساں او وی دساں۔ ہن کچھ جیڑے شاٹ ہے تساں اس علاقے نے، ماشاءاللہ اتنا پیارا علاقہ آ، او شاٹ تکو، فیر اگے تساں ملنے آں ویڈیو چ۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ پیر پور چک سواری ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ پیر پور چک سواری ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے۔ دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی تر کوٹ تولی پیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ رب سوہنے حسین دی، رب سوہنے حسین دی کیتی اے اخیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ لا الہ الا اللہ۔ اے دنیا، او دن چار دیہاڑے، اے دنیا، دن چار دیہاڑے، تے کی ایتھوں لے جانا، تو یار بنا لے کملی والا۔ اساں اس وقت آئی گئے آں قبرستان نے اندر، تے یقین کرو اس قبرستان کی تکی نا دل خوش ہوئی گیا، دل باغ باغ ہوئی گیا۔ اور تساں کی اگے چلی تے اس پورے قبرستان نا ڈرون شاٹ وی اور باقی جیہڑا اساں نارمل جیہڑے اساں شاٹ بناساں، او وی اگے ملسن۔ ہن تساں کی سب سے پہلے دسنے آں کہ اس سائیڈ پر جیہڑی قبر نظر اچھنی پئی ہے، اے حاجی فتح محمد صاحب، جو کہ محمد اکرم صاحب جنہاں نے ریکویسٹ سی، انہاں نے والد صاحب ہن۔ اور اساں نے بیک سائیڈ پر دو قبراں موجود ہن، جنہاں وچ اک انہاں نے چاچا لگنے سن تے اک انہاں نے چاچی لگنے سن۔ اور اساں نے اک سامنے آلی سائیڈ پر وی قبر موجود ہے، جو کہ بابا فتح محمد جیہڑے انہاں نی ہمشیرہ سن۔ ہن تھوڑا جیہا تساں کی اے وی دسنے آں کہ اس قبرستان کی بنانے آلے وی حاجی فتح محمد صاحب سن، جنہاں اتنا خوبصورت قبرستان بنایا۔ ہن تساں کی اس قبرستان نے بارے وچ دسنے آں کہ اے کتنا عرصہ پہلے بنتا آ۔ اساں نال موجود ہے رستم صاحب، انہاں نال گل کرنے آں کہ کتنا عرصہ پہلے اس قبرستان کی بنایا گیا، اور اس تو بعد اس نے مزید اگر فیضان بھائی سائیڈ تساں دسی سکو، کتنے خوبصورت اس نے اندر گلاب نے پھل لگے ہوئے، پھلاں نے بوٹے لگے ہوئے، اور خوبصورت جیہڑے اتھے درختاں نے بوٹے لگے ہوئے، جو کہ آہستہ آہستہ ہن بڑے ہونے پے۔ اور انہاں کی کتنا عرصہ ہویا بنایا گیا، اور اس کی ماشاءاللہ اک اور وی میں چیز تکی ہے جو کہ انتہائی مکی اچھی لگی ہے، اس کی پورے ایریے کی تل دتی ہوئی ہے نے لمیا وا نے گارے نال، جو کہ انتہائی اے وی عمل اچھا آیا۔ تے اس نے بارے وچ مزید گل بات کرنے آں۔ اے تقریباً جناب 18 سال ہوئی گئے۔ اچھا۔ اس کی بنایا سی نے، ٹھیک ہے۔ تایا فتح محمد ہے، اے بابا غلام حسین۔ ٹھیک ہے۔ اے چاچا بھتریا۔ ٹھیک ہے۔ انہاں اے جگہ سلیکٹ کیتی سی تے اے بنایا اس نے۔ ٹھیک ہے۔ تے لہذا اے جیہڑا ہن بوٹے شوٹے پھل شل لگے نے، تقریباً اساں کی 4 اک سال ہوئی گئے نے۔ ٹھیک ہے۔ اے لائے ہوں۔ اچھا، ماشاءاللہ۔ تے اے وی تکنے آں کہ اس نے پورا تساں گارا لائی تے اس کی باقاعدہ اتنا خوبصورت طریقے نال اس کی آخی سکنے آں کہ اک طریقے نال گارے نا فرش ہے اور اس نے اپر کوئی گھاہ شاہ وی کوئی نہیں۔ تے سالوں سال تساں اس کی گارا لانے ہو؟ جی، اے تقریباً ہن ہی پہلی دفعہ ہی گارا لایا۔ اچھا۔ تے اس تو پہلے اس نے وی گھاہ ہونا سی۔ ٹھیک ہے۔ گھاہ لایا سی، او فیر گھاہ وچ بوٹی زیادہ نکلی نی سی۔ اچھا۔ اس نی وجہ تو فیر اساں اس کی جیہڑا نا سارے کی لمبی اوڑیا۔ ٹھیک ہے۔ اے پہلی دفعہ ہی کیتا آ۔ ماشاءاللہ جی۔ بڑا سوہنا ہوئی گیا۔ بالکل جی۔ ہن تساں کی اس نے پہلے کچھ ڈرون شاٹ دسنے اور اس تو بعد تساں کی اساں اے ویڈیو جیہڑی بنانے آں، یقین کرو انتہائی خوبصورت آ۔ جس نے اگر فیضان بھائی تساں اس سائیڈ پر آئی جاؤ، میں ایک بوٹا تکیا جس نال لیمو وی ماشاءاللہ لگے ہوئے، اگے چلی تے تساں او وی دسی ہونے آں۔ اس سائیڈ پر اگر فیضان بھائی دسی سکو۔ اے ماشاءاللہ اتنا خوبصورت آ پھلاں نا بوٹا، اور اصل وچ اگر تکیا جائے تے بندے نا آخری ٹھکانہ جیہڑا بے شمار اساں نے بھیناں بھرا پاکستان وچ یا بیرون ملکاں چ اپنے تکو مکان بنانے، بہرحال جتھے مکان بنانے اتھے تکو انہاں اچھا عمل وی کیتا ہوا، ایک اچھا اتنا خوبصورت قبرستان وی بنایا ہوا۔ اور ہر جگہ جتھے وی اکثر بندے اساں جگہ پر جانے رہنے آں، تکنے رہنے آں کہ کئی قبرستان ایسے ویران ہوئے ہوئے کہ انہاں کی تکی تے بندے کی ڈر لگنا آ۔ اور اس طریقے نے قبرستان ہی تساں اچھو جس کی تکی تے بندے نا دل خوش ہوئی جانا آ۔ تے اے آخری ٹھکانہ ہونا آ، تے اس نے بارے وچ وی سوچنا چاہینا آ۔ تے میں امید کرساں کہ اساں نا اے پیغام بندے سمجھی گئے ہوسن۔ اور باقی ہے کہ تساں کی ہن اس نے کچھ ڈرون شاٹ دساں۔ جے توں جنت جانا، حق لا الہ الا اللہ، یا محمد سرور صلی اللہ، حق لا الہ الا اللہ۔ باپ مرے او سر ننگا ہووے، باپ مرے سر ننگا ہووے، تے ویر مرن کنڈ ہالی۔ او ماواں باجھ محمد بخشا، اج کون کرے رکھوالی۔ دیگر ہوئی تے شام پئی۔ ہاں جی دوستو، تساں اج سوں پہلے تے ڈیرے خالی اس دور ہی تکے ہوسن، جنہاں پر خالی مال مویشی لوکاں رکھیا ہونا۔ بہرحال، اے ڈیرہ جیہڑا نا، اس تکی تے یقین کرو، بڑا ہی خوبصورت لگا ہے ڈیرہ، جس نے وچ مال مویشی تے موجود ہی موجود آ، نال اتھے پھلاں نے بوٹے وی آئے، اور اتھے سب سوں زیادہ جیہڑی چیز خوبصورت لگی ہے، اگر فیضان بھائی تساں دسی سکو، ماشاءاللہ اتھے ہر رنگ نی سبزی لگی وی، موسمی اگر گل کیتی جائے، اس موسم وچ جیہڑی جیہڑی سبزی ہے، او ساری لگی وی، جس نے پالک موجود ہے، اور کافی سارے اور چیزاں موجود ہیں۔ ساریاں تے خیر مکی نہیں ناں پتہ، اساں نال رستم صاحب موجود ہے، انہاں کولوں وی پچھساں، اور اے پچھساں کہ کتنے عرصہ سوں اے اتھے سبزیاں وغیرہ لانے پے ہو؟ اے جناب تقریباً بزرگ ہن ماڑے تایا فتح محمد۔ جی جی۔ تے میں انہاں کی ابو آخنا آں۔ اچھا اچھا۔ اے انہاں ڈیرہ بنایا سی۔ ماشاءاللہ جی۔ تے انہاں نی بڑی شوق سی اپنی کہ اساں اے جیہڑا نا، ٹھیک ہے، ڈیرہ کتھے بنا تے آباد کراں۔ ٹھیک ہے۔ تے اے انہاں بنایا تے اے سبزیاں شبزیاں نی انہاں نی شوق سی تے اساں فیر سبزیاں لائیاں۔ ٹھیک ہے۔ اے کوئی پالک ہے اتھا لگی ہوئی، گانگلو لگے ہوئے نے۔ ٹھیک ہے۔ اے آلو لگے ہوئے، پیاز ہے، تھوم ہے، ٹھیک ہے، سریوں ہے، اچھا، دھنیا ہے، ہور وی بے شمار چیزاں نکیاں نکیاں، گاجراں، مولیاں، اے کچھ سارا کچھ اساں ماشاءاللہ لائے آ۔ اچھا، تے مال مویشی وچ ادھر اساں تکنے پے، اے کتنا تساں رکھیا ہوا؟ اے جی اساں کوئی 15 سال تو اے ڈیرہ بنایا آ، تے اساں ماشاءاللہ اے پہلے کافی مال رکھنے رہے آں۔ ٹھیک ہے۔ تے ہن جیہڑا نا ختم کری اوڑیا، ہن ایہہ کوئی دو چار اپنے واسطے خالی رکھے ہوئے۔ ٹھیک ہے۔ تے باقی درخت وغیرہ لائے ہوئے۔ ماشاءاللہ۔ اے جی جیہڑے اتھے اساں تکنے پے کوئی مالٹیاں نے بوٹے اور کچھ امروداں نے بوٹے، اے وی اس ٹائم نے لگے ہوئے؟ جی ہاں، اے اس ٹائم نے لگے ہوئے، تقریباً 15 سال تو اے لگے ہوئے نے بوٹے۔ ماشاءاللہ۔ تے اے جیہڑا تساں باغ بنایا ہے، اس کی پانی وغیرہ جیہڑا لانے ہو، جی، جی۔ اس پانی نا کیا کوئی نظام ہے؟ اے اساں نی اپنی ٹینکی ہے، اپنا کھوہ ہے۔ ٹھیک ہے۔ تے اتھوں اے پائپنگ کیتی ہے ساری، اتھے اچھنی ہے، پائپ اچھنے۔ ٹھیک ہے۔ تے ڈیرہ وی آباد ہے اس نے نال، تے ساری زمین وی آباد کرنے آں۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ۔ اور ماشاءاللہ تساں اس پورے علاقے نی ویڈیو وی تکی ہے، گھر وی تکے نے، اور اے نال تساں باغ وی تکی کندا ماشاءاللہ، جو کہ اتنا خوبصورت ہے۔ اور امید کرساں کہ اج نی اے ویڈیو تساں ضرور پسند وی آئی ہوسی، اور شکریہ وی ادا کرنے آں محمد اکرم صاحب نا، اور تساں نا وی کہ تساں وی اتنا ٹائم دتا، اور انہاں نا وی کہ انہاں اساں کی انوائٹ کیتا سپیشل، اور اتنی خوبصورت اس علاقے نی کوریج کرائی۔ تے ایک یوٹیوب پر انہاں، جب تک یوٹیوب ہے تب تک اے پروگرام رہسی۔ اگر کوئی 50 سال سوں بعد وی تکسی اے علاقہ، اس نے اندر کتنیاں چینجنگ آئی جاسن۔ اج مکان تساں تکنے پے ہو، تے اج سوں پچھے 50 سال لگے جاؤ، تے اس علاقے جے ہونے سے، تے اس دور نے، تے اج سوں 50 سال بعد وچ کیا پتہ کیا ہوسی۔ اور جیہڑیاں اتھے خالی جگہاں اساں کی نظر اچھنیاں، کیا پتہ 50 سال بعد اتھے وی مکان ہی مکان ہون۔ تے جتنے وی بھیناں بھرا تکنے پے اس وقت پروگرام، او ویڈیو کی ضرور شیئر وی کریا اور لائک وی کریا، اور جتنے وی بھیناں بھرا اس چینل پر پہلی دفعہ آئے، چینل کی نال لازمی سبسکرائب کریا۔ ہن تساں کولوں کنساں اجازت۔ اجازت، انشاءاللہ ایک نئی ویڈیو، ایک نیا پروگرام کنی تے دوبارہ تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت دی تمام تر کامیابیاں دین، جتنے بھی تساں دکھ درد تکلیفاں ہیں، اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ تے ہن اساں کی دیو اجازت، انشاءاللہ اگلی ویڈیو ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔ انشاءاللہ۔